سلام كبرات تختاتلتي channel جرا فلتات كم يكنيكم وقعنا بذا channel بدحن متاخم شكور ببزح مسن نوصدو نتعنانا بقالو تاخم زتلو كلنا نفلتينا حدا من الشكور مالت شكوراوي مست نابنت تدارينيم ازيم حدا غنياتات كم زخونو نفلتينا نجر جن كم تقودات زلوم تقم دما كم زلوم جن كنزنقع يبلنا مالتي سلازي ابزنا لهم مع تمدبنا اب سودا ويكا سوفت درينكس نبلوم لوس مست دما بتكرنيا لنا نصوع مالتيو نتعنانا صبق زيكونو لهم منقد تات ويكا مخناتات انتين يوم ويكاتي ابتعنانا كم تصوز خيلو التاوي صلواتات بعلمن يوم زبل كنرينا بزي كازي دما طقمتاتك لسلس مسته بموسادنا كم بعل كوكا فانتا سبرايت بحفشا كالوتون مالتيو بموسادنا طقمي نرخبو اللوديو انتلوخه انتايو نزبل مالتيو كال دما زلسلس مسته ببزح موسادنا ابتعنا سننا زمصو صلوا انتايو ويكا امستعنا سننا بخمي يتححاز مالتيو نزبل كنرينا كالكا حمام شكورن كبدت أكلاتن بخمي يتصلو زلسلس مسته بموسادنا نخبدتنا بخمي يتصلو حمام شكورا اممصاك جدن لودي ويكا حمام شكورا زلوم سبات كبخمي يتصلو نزبل مالتيو بزي كازي امعلتي كودانا زي كل عقنك اللودي معلتاوي بزح موساد እዩ ጸገም ዘምጻልና እንተዳይልና ኣብ ማዓልቲ ከጎዳና ዘይክእል ክንወስዶ ዘለና ዓቀን ክሳብ ክንደይ ይበጽሕ ነዝብል ማለት እዩ ኣብ ሞዳታ ድማ ልስሉስ መስተ ኣብ ገሊኡ ልክዕ ከም ወልፊ እቃዊካ ተወሊፍካ ትሰትዮም ኣለዉ ብብዝሕ ትሰትዮም ማለት እዩ ደጋጊምና ብዘይካዝ ድማ ቃሕብለካ ኣብ ገለ ግዜ ዝዋይ ኣነስ ኮካ ደልያነስ ከም ዝደልይ እንዳበልካስ ነቶም ልስሉስ መስተ ቃሕታ ይፈጥሩ ማለት እዩ ስለዚ እዚ ዝኾነሉ ምኽንያት ከ ስለምንታይ እዩ ነዝብሉ ሓሳባት ኣብዛ መደብና ክንሪኦም ኢና ክሳብ ሞዳታ ምሳይ ሓቢርኩም ክትጸንሑ ብኽብሪ ይዕድም حراين بار كم تقدم زبالكو أب لسلس مسته موساد حداقين يطرای زيكونا قلت أمون اللوو إلى نيرمو قلت عفت تقمتاتو نمدكاس اتقدامي انرجي اللوو مالتي يبنا زوم لسلس مسته نبلو ويكاني سودا درينكس نبلو كل تعيناتهم اتقدامي ريجولار سودا نبلو له كساب كل 240 زاكل كالوري زلو مالتي تخيل دما دايت سودا نبلو له زي دما ولا حدا كالوري زي بلو مالتي سلازي كابزوم كلتيوم اتي ريجولار سودا نبلو ويكاني اتي كالوري زلو انرجي كبنا يخلي مالتي سلازي ابقل دما كافيين تحستون سلازلو من قاح ساعاتون يهبنا يوم مالتي سلازي اتقدامي يطقمو انرجي يهبنا ايو مالتي اتقالاي نمحقق مغبي يحجز مالتي زبلعه كوفيلو وعيلو حقق لين وعيلو النبل سبات زي مستنا حد غزي بغبو يحقلنا مالتي سلازي نمحقق مغبي قده اللو يو مالتي اتسالساي يطقمو دما ابازي وحده سبات زركبي ግን اغرغر مبال بقاز كم نايتم لاس سمعت زلو بزح زشغروم سبات اللو مالتي خمزي سلازي خمز عينت سودا درينكس انو لايكاز لسوس مسته انتي غبروي يطفالهم ايو مالتي سلازي اذن سلسته كم طقمي غيرنا كنقربن انخل ايان مالتي كابلسوس مسته يخون منبر زي كم عينت طقمتات كلو غداتاتو يبزح مالتي غداتو انتايو ويكاتي نطعنانا زغرالو منقدي انتايو انترايلنا حدا بحدا كنريمينا مالتي اتقدامي ببزح موساد ويكاني كفتا معلتاو كنوست زغبانا نلعلي موساد ببزح مزوتار مالتي ميتابوليك سيندروم زبحال يمصالنا مالتي از ميتابوليك سيندروم انتايو اكوبناي حمامات مالتي امنت قال خفت حمامات المدكاس لعل كوليسترول هاي كوليسترول مالتي كوليسترول يلعلو حدا كالاي لعل صاطدم اتسالساي شكوريا اترابعي دما لعل كبدت اكلات مالتي اذا حجي بتي معلتاوي موساد زمت يو مالتي اذا بخمي انتلنا حجي لسلس مسته ببزح شكور يحزيو سلازي اوشت زلو كساب 39 جرام زبصح شكور اب حنت مالتي اب حنت كوكان اب نتساتينا كساب 39 جرام زبصح شكور الله ازي حجي اب تعنا صقم ببزح زمت زلو جهم زرانيو لعل كوليسترول كمص يخلي كم زاب زمصالنا غزي انت عينت ملكت الله اندرايلنا حليف زره مالتي قنزا افلبي حصرس تنفاس اب نريو نغرات كاني حوزو زمبال خون خلي ام نطمتهم نغرات مقيار مالتي اذا خمس عينت حمامات وي خمس عينت ملكتات انت دارينا مخابزحي لسوس مستن وسن تراخوينا ناي كوليسترول عقنا باكلاتنا العيلو كخون يخلي مالتي اتغالاي لعل صقطدم ايو جي دم بزحي كم زما عبلنا نفلطو المنقدي ندحر ملكت كي هابط صنيحو كبيد حمام راسي لابنت انت دارينا مخابي بزحي زي لسلس مسن وسن تراخوينا اذا تايو ملكت نايتي كافتم حدا ميتابوليك سيندروم زخونه صقطدم ايو مالتي سالساي شكرا بخيم مت دحرينا كنرينا لعل كبدت اكلات دما بخيم مت دحرنا كنرينا مالت سلازي اذا ميتابوليك سيندروم زبحال اكوبنا حمامات كم صلنا يخل ايو مالتي اتخالاي امريكاس دايابيتيك اسوسيشن دبحال مالتي مزنعتا ابز غبرو حانتي ويكا كاب حدا نلعلي زي لسلس مستويكا سودا درينكس اما علتم زوسد سب مسول حانتي
ልሱስ መስተ ዘይወስድ ሰብ ክወዳደር እንከሎ እቲ ዝሰቲ ሰብ እዚ ሜታቦሊክ ሲንድሮም ዝበልናይ ሕማም ኣዲምና 4 ካብቶም ሕማማት ዝጠቐስናዮ ማለት እዩ ብ36 ሚእታዊት ዕፅፊ ከማዕብል ይኽእል ማለት እዩ ካብቲ ዘይወስድ ሰብ ንላዕሊ ኣብ ካልእ ድማ ቁፅሪ 2 ሽኮርያ ወይ ካኒ ታይፕ 2 ዲያቤቲክ መላይተስ ንብሎ ማለት እዩ ብ67 ሚእታዊት ዕፅፊ ከማዕብል ይኽእል ማለት እዩ ስለዚ እዚ ሜታቦሊክ ሲንድሮም ሽኮርያ ኣለዎ ደም ብዝሒ ኣለዎ ልዑል ኮሌስትሮል ኣለዎ ክንብል ፀኒሕና እሞ ብፍላይ ድማ ካብ ምስቶም ዘይወስዱ ሰባት እንተዳ ተነጻጺሩ ብ67 ሚእታዊት ሽኮርያ ብ36 ሚእታዊት ድማ እዚ ካብቶም ክብደት ሙሳኽ ኮሌስትሮል ጻጥ ደም ድማ ክውስኽ ይኽእል ማለት ስለዚ ማዕረኽ እንደይ ክብድ ዝበለ ጠንቂ ከምጻልና ከም ዝኽእል ክንሪኦ ንኽእል ኢና ማለት እዩ እዚ ሕጂ እንታይ እዩ እቲ ሬጉላር ሶዳ ንብሎ ወይ ከዓ እቲ ካሎሪ ዘለዎ ጥራይ ኣይኮነን ኣብ ገለ ድማ እቲ ካሎሪ የብሉን ኢልና ንወስዶ ልሱልስ መስተ እውን ከምጽእ ይኽእል እዩ ማለት እዩ ካልኣይ ካብቲ ከምጽኦ ዝኽእል ፀገማት ኣብ ጥዕናና ማለት እዩ ልሱልስ መስተ ምውሳድ ሸውሃትና ካብቲ ዝነበሮ ንላዕሊ ክኽፈት ይገብሮ እዩ ወይ ከዓኒ በሊዕናስ ናይ ጽጋብ ስምዒት ከም ዘይብልና ክገብሮ ይኽእል ይሽፍኖ ማለት ፀጊምና ኢልና ከንኸይነትስስ ነስ ስምዒት እቲ ይሽፍኖ ማለት እዩ ስለዚ ካብዚ ዝተላዕለ ድማ ብብዝሒ ክንበልዕን ክብደት ክንውስኽን ንኽእል ማለት እዩ እዚ ሕጂ ክንብል እንከለና ብብዝሒ ነዚ መስተ ዝወስዱ ሰባት 17 ሚእታዊት ዕፅፊ ካሎሪ ካብቲ ቅድም ክረኽብዎ ዝኽእሉ ዝነበሩ ይረኽቡ ማለት እዩ ሓደ ዘይወስዱ ከለው 0 ንኣብነት እንተ ደኣ ነይሩ እዚ ክወስዱ ምስ ጀመሩ ግን 17 ሚእታዊት ዕፅፊ ካሎሪ ይረኽቡ ማለት እዩ ሕጂ ኣብ ክብደት ምውሳኽ ጠንቂ ይኸውን ማለት እዩ ወይ ከዓ ክብደት ምውሳኽ ይረአ ማለት እዩ ስለዚ ከምዚ እንተ ደኣ ኮይኑ ክብደት ምውሳኽ የምጽእ እንተ ደኣ ኮይኑ ወይ ከዓኒ ብብዝሒ ክንምገብ ምኻው ዝተላዕለ ክብደትና ክንውስኽ ይገብር እንተ ደኣ ሃልዩ ኣዝዩ ሓደገኛ እዩ ብኸመይ እንተ ደኣ ኢድና ክብደት ምውሳኽ ናይ ኣዝዩ ብዙሕ ዓይነት ሕማማት ጠንቂ ወይ መበገሲ እዩ ስለዚ እዚ ልስሉስ መስተ ምውሳድና ክብደት ይውስኽ ኣሎ ክብደት ምውሳኽና ድማ ጠንቂ ብዙሕ ሕማማት ይኸውን ኣሎ ወይ ከዓኒ ብዙሕ ሕማማት ንቃላዕ ኣለና ማለት እዩ ስለዚ ከቢድን ሓደገኛን ምዃኑ ኣብዚ ክንሪኦ ንኽእል ኢና እቲ ሳሳይ ድማ ብዙሕ ሶዳ ዘለዎ መስተ ወይ ከዓ ብዙሕ እዚ ልስሉስ መስተ ዝወስዱ ሰባት ምስ ግዜ እንታይ ምፅኦም ምዝሕታል ናይ ኣእምሮ ወይ ከዓኒ ዳይሜንሽያ እንብሎ ኣብ ናይ ምዝካር ክእለትና ምዝራብ ክእለትና ናይ ካልእ እውን ኣብ ኣእምሮና ማለት እዩ ፀቕጢ የምፅእ ወይ ከዓ ምዝሕታል ይረአ ማለት እዩ ትራብዓይ ድማ ኣብ መዓልቲ ሓደን ልዕሊኡን ልስሉስ መስተ ዝወስድ ኣብ ኣዋልድ ብ63 ሚእታዊት ሪማቶይድ አርትራይተስ ዝበሃል ሕማም ከማዕብላ ይገብር ማለት እዩ እዚ ሕጂ እዚ ሪማቶይድ አርትራይተስ ዝበሃል ሕማም እንታይ እንተራይልና ኣዝዩ ከቢድ ሕማም ኮይኑ ናይ መለጋግቦ ኣካላትና ሕማሚ ማለት እዩ ከመይ ዓይነት ምልክት ኣለዎ እንተራይልና ኣጻብዕቶም ድርቕ ዝብል ሰባት ሪኢኹም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ኣጻብዕቶም ብፍላይ ንጎም ዝተስኡ ቃንዛ ኣለዎ ብመድሃኒቶም ዝንቀሳቐሱ እንደገና ኣእዳዎም ጭብጥብጥ ኢሉ ወይ ከዓ ጽፍጽፍ ኢሉ ኣዝዩ ምዝርጋሕ ዘሸግሮም ድርቕ ዝብል ክኸውን ይኽእል ማለት ስለዚ ክሳብ ከምዚ ክብድ ዝበለ ናይ መለጋግቦ ሕማም እውን 63 ሚእታዊት ብፍላይ ድማ ኣብ ኣዋልድ ከጥቅዕ ወይ ከዓ ከምጽእ ይኽእል ማለት እዩ እዚ ሕጂ ገለ ካብቲ ከበድቲ ምልክታት ወይ ከዓ ሳዕቤናት ናይ ብዝሒ ሽኮር ዘለዎ ልስሉስ መስተ ምውሳድና እዩ ማለት እዩ ብዘይካ እንታይ ያለው እንተራእልና ኣብ ልስሉስ መስተ ዝርከብ ፍራክቶስ ዝበሃል ትሕዝቶ ብብዝሒ ምስ ንወስድ ኣብ ከባቢ ጸላም ከብድናን ማዕናጡናን ወይ ከዓ ኣብቶም ቀንዲ ኦርጋንስ ቀንዲ ክፋላት ንብሎም ናይ ኣካላትና ከም በዓል ልቢ ጸላም ከብዲ ሳምቡ ካልኦት ማለት እዩ ስብሒ ክርከብ ይገብር ማለት እዩ ስለዚ ዘይድሊ ስብሒ ኣብ ኣካላትና ይጠራቐም ተሎ ድማ ዘይድሊ ሕማማት እዩ ዘምጽእ ማለት እዩ ጅብ ከምዚ ድማ ኣዝዩ ክብድ ዝበለ ምዃኑ የርእየና ካልእ ሜታቦሊካዊ ጸገም የምጽእ ኣብ ዝለዓለ እንተልና ሜታቦሊክ ሲንድሮም የምጽእ ኢልና ምስ ፀኒሕና ሓደ ካብኡ እንታይ ኢልና ነርና ሽኮርያ ብኸመይ ይመጽእ እንተራይልና እዚ ብብዝሒ ስብሒ ምእካቡ ኣቅዲምና ዝበልናዮ ማለት እዩ ስብሒ ከቢልናዮ እሞ እዚ ስብሒ ምእካቡ እንታይ ዝገብር ኢንሱሊን ሬዚስታንስ የምጽእ ማለት እዩ እዚ ኢንሱሊን ሬዚስታንስ ንብሎ ዘለና ናይ ቁፅሪ 2 ሽኮርያ ወይ ከዓኒ ታይፕ 2 ዲኤም ንብሎ ናቱ መበገሲ ጠንቂ ማለት ስለዚ እንታይ ይገብርና ኣሎ ማለት እዩ ሽኮርያ ክነማዕብል ይገብረና ኣሎ ብኸመይ ክነግረኩም የድሓር ኢለኩም ስለዚ ፀናሕኩ ማለት እዩ እቲ ኢንሱሊን ሬዚስታንስ ይመጽእ እሞ እቲ ቁፅሪ 2 ሽኮርያ ድማ ብርኡይ ቀልጢፉ ይመጽእ ማለት እዩ ስለዚ ጠንቂ ናይ ቁፅሪ 2 ሽኮርያ እዩ ማለት እዩ ካልእ ከዓ ብዘይካዚ ኢንፍላሜሽኑን ከምጽእ ይኽእል እዩ ረኽሲ ነድሪ ከምጽእ ይኽእል እዩ ማለት እዩ እቲ ሻብዓይ ድማ እንታይ እንድሕርአልና ልስሉስ መስተ በቲ ኣብኦም ዘሎ ብብዝሒ ሽኮር ንብዙሕ ሰብ ጠንቂ ናይ ብዙሕ ዓይነት ሕማም ይኸውን ንኣብነት ሕማም ልቢ ከመዩ ሕማም ልቢ ከምጻልና ይኽእል እዩ ግን እቲ ኣይና እቲ ዘምጽእ ደሎ እንተራይና እቲ ብብዝሒ ሽኮር ዘለዎ ማለት እዩ ኣይና እቲ ስብሒ ዝእክብ ደሎ እንተልና ቀዲምና እቲ ፍራክቶስ ዝበሃል ትሕዝቶ እዩ ማለት እዩ ስለዚ ኩሎም ቶም ቀመማት ኣብኡ ዘሎ ነናቶም ጉዳታት ሒዞም ይመጽኡ ኣለዎ ማለት እዩ ብዘይካዚ ድማ እንታይ ኣሎ እዚ ፍራክቶስ ዝበሃል ትሕዝቶ ኣለዎ ዝበልና ቀዲምና ጋውት ዝበሃል ሕማም ከምጽእ ይገብረና ማለት እዩ ብኸመይ እንተራይልና ኣብ ኣካላትና እቲ ዩሪክ አሲድ ብምእካቡ ዝመጽእ ሕማም እዩ እዚ ኸኣኒ እቲ ዩሪክ አሲድ ኣብ ኣካላትና ክእከብ ዝገብሮ መን እንተራይልና
حنا تقدمنا فراكتوز زبهال زبلنا مصبح كاب زقبره نسيو مالتي اتي كندي يوريك اسيد نخوسخ زقبره كربوهيدرات فراكتوز نوس دوما ببزحي اذا خا نابتي غاوت زبهال حمام كم صالنا يخيل مالتي زغاوت زبهال حمام ناي منتاي انترايلنا ناي ملغاغبو حمام مالتي انتوي ريماتويد ارثرايتس لنا حجها غاوت مالتي فلاي دما ابدك انستي ب75 ميتاويت اعطفي وي كان 75 ميتاويت كمص يخل نزح حمام نزغاوت زبهال ناي ملغاغبو حمام مالتي قال كاني انتي لنا حتيتنا نيرنا سلامنتايو ولفي زغبرلنا دسوس مست موساد وي كاسودا درينكس موساد سي ولفي يمصيو وي كاني قحتا قح كم زبلكاي كريفينغس يلعلي مالتي سلازي سلامنتاي انترايلنا حدا ببزحي شكر مهلاو دغناها اب ገለ ድማ ካፌን ምህላው ካልኦት ውን ቀማማት ማለት ከምቲ ህንሎ ጸናህና ካል ፍራክቶስ ገለ በብዙሕ ስለዚ ስራሕ ምህላው ናይዚኦም ምህላውነት እዩ ነታ አካላትና በብዝሒ ደጋጊሙ ንخدልዮ ዝገብሮ ዘሎ ማለት እዩ ስለዚ በዞም ቀማማትን በዚ ሽኮር በዚ ካፌን በቲ ኻላይ ካልኦን ቀማማት ተታሒዙ ክንውላፊ ይገብረና ወይ ካኒ ንዑኡ ኣብ ገለ ግዜ ቃሒል ንንበር ደስ እንበር ይልኒ ክብል ይገብረና ማለት እዩ እቲ ታሽዓይ ድማ እንታይ እዩ እንድሕርዳይልና ንስንና የባዕኹን ይሕስኹን ማለት ብኸመይ እንተራይልና ኻኒ በቲ ሽኮራው ትሕስቱ مستعب أفنا زلو بكتيريا توهاهيدو ناي أسيد أكبابي يفتر مالت لازي نسننا خاني كم زحس كم زبلع يقبرو مالتي كالد ما بزي كازي وقعي لبون كم تقالنا يخيلي مالت تبزح شكور موسارنا وقع لبون كم تقالنا يخيلي مالت لازي كافت دي زرعنا يوتقمو تقوداتو أزيو يبزح مالتي كنت نقغلون كنا أحلون كم زلنا دما هنفلت يقبعنا مالتي كال معلتاوي كنوسدو زلنا عقن كساب كندقيو تدعيلنا كساب 25 جرام شكر يو زمكر مالي سلازي 25 جرام شكر نترايلنا اب حنت كان او اب حنت كوكا كن كنديالو لنا صحنا قدمنا 39 جرام مالي سلازي كساب فرقي اقدينا مالي تا حنت خمانسي عقنا يبصحنا ينزلنا سلازي ازيو حد كنوسد يغبانا كنتنقلوخا يغبانا مالي مهناتو كافت تقمو تغداتو زبزح انت دا خوينو بخالق انت تكانيو يحيش مالتي بمتاي كنت كوخا نخيل انت رايلنا شكر زي بلوم مستتات وكاني ازيو تحط عقن شكر زلوم مستتات متكا كاب نزوم لسوس مستا شكور بزح زلوم مستاي توم شكور زي بلوم كنمرص يغبانا كاله دما بزي كازوم تسريحم وي كاني سودا زلوم مستتات من فرتاتات صمو اندا غبرنا نتعنانا خانت زخيل ارتفيشال زخونه مماقرت زي بلوم كاب بحراو كنرخبوم نخيل مستتات بخمز كنتقوم يغبانا مالتي كاله دما تيكن مخروز غبانا موداتا كافتي زتمدبلنا وي كافتي 25 جرام شكور كنوسدو علنا زتباله معنتاوي زي محلاف يمرص مالتي سلازي لسلس مستا ازي طعم كون يخيليو نفتو كنكون نخيلينا ነገር ግን በብዝሕ ምስ እንወስዶ ካፍቲ ጠሙ ጉድአቱ ስለዝበዝሕ ከነወግዶን ክንቅንሶን ክነቅሓሉን ይግባና ማለት እዩ ሎማዓንቲ ዝነበረና መደብ ነዚ መስል ካለ ማዓልቲ በኻልእ ትሕዝቶ ክሳብ ዝመፀኩም ብሩህ ቅነ